अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। मरहबन बिकुम फ़ी क़नाती हिय नतअल्लमुल उर्दिय्या। दर्सुना अल-यौम तरीक़तु बिनाइल अफ़आल मिनल मस्दर। अल-अफ़आल यानी अल-माज़ी वल मुज़ारिअ वल अम्र वन नह्य वल हाल वल इस्तिक़बाल। कैफ़ नबनी हाज़िहिल अफ़आल मिनल मस्दर। नतअल्लमुहा इंशाअल्लाह मुफ़स्सलन। फ़अरजु मिनकुम इन मश्तरकतुम क़नाती फ़श्तरिकू लियसिलकुम कुल्लु जदीद। तय्यब नब्दा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अव्वलन मा हिय अलामतुल मस्दर फ़िल उर्दिय्या। फ़कुल्लु मस्दरिन बिल्लुग़तिल उर्दिय्या तअती फ़ी निहायतिही ना नून अलिफ़। मिस्लु खाना यानी अल अक्लु, पीना अश्शुर्बु, रोना अल-बुकाउ, सोना अन-नौमु। फ़खाना, पीना, सोना, रोना हाज़िहि मसादिर फ़िल लुग़तिल उर्दिय्या। फ़अल-आन नतअल्लम कैफ़ नबनी अल-माज़ी أو مضارع أو حال أو المستقبل أو الأمر أو النهي من هذه المصادر. فأرجو منكم إعجاب المقطع. فأولا نأخذ طريقة بناء الماضي من المصدر. هذا مصدر وعلامته نا في آخره. فأولا نحذف علامة المصدر وهي نا فبقي چل، ثم نزيد بعدها ألف أو يا ألف وفق القاعدة التالية. القاعدة: إن كان الحرف الأخير بعد حذف العلامة ألف أو واو فنزيد يا ألف بعدها، وإن كان الحرف الأخير غيرهما أي غير الواو أو يا فنزيد ألف فقط. فمثاله چلنا، فعندما حذفنا العلامة عنينا فبقي چل. فالحرف الأخير لام فنزيد فقط ألف بعد حذف العلامة فصار چلا. والثاني كان، فعندما حذفنا العلامة نا فبقي كا، فهنا الحرف الأخير ألف، وحسب القاعدة إذا كان الحرف الأخير ألفا فنزيد يا ألف بعد حذف العلامة فنزيد بعدها يا فصار كايا، فهذا ماضي مطلق من المصدر. والثالث رونا، عندما حذفنا العلامة فبقي الرو، فالحرف الأخير هنا واو، وحسب القاعدة المذكورة إن كان الحرف الأخير واوا فنزيد بعدها يا ألف، فنزيد هنا يا ألف فصار رويا. فأرجو أنكم فهمتم جيدا طريقة بناء الماضي من المصدر. وهناك 6 أقسام للماضي، فإن أردتم طريقة بناء جميع الماضي من المصدر فاكتبوا في التعليق فأسجلها في المقطع الآتي. بعض الأمثلة للفعل الماضي: वो रोया हुआ बका, तूने खाया अंत अकलता, मैंने पिया अना शरिबतु, हम सोए नहनु निमना,